اجمعین شرف قبولیت عطا فرمائے۔ سادات دے ویڑھے وسن، غم دیاں پھوڑیاں مکن، وارث دا ظہور ہووے، بھیݨ بھرا دا پلو بݨے۔ قاسم دی اماں قاسم کوں سہرے پاوے۔ آکھیں کر آمین، جیڑھے جندرے لڳن او لہہ پوون۔ صل علی محمد آل محمد وعجل فرج۔ پتر آکھے لہندا پیاں، پیو آکھے آندا پیاں۔ ساݙا گھر ہے بابا، بسم اللہ، شہنشاہ، کیا بات ہے۔ جواب ڈاکٹر نے ویرن۔ مالک ماتمی پتر عطا فرمائے۔ بندے سارے ہائے نہیں کردے۔ مجلس شبیر دی ساݙی بخشش دے ذریعے۔ میں سطر ٻہوں وݙی آکھی ہے، کناں بندہ ہائے نہیں کیتی۔ آکھݨ آلا پتر اے، جیکوں سݙ مارس او پیو اے۔ پتر 18 سالاں دا ہے، پیو 57 سال دا ٻڈھڑا ہے۔ پتر او ہے جیکوں راتی اٹھی کے شبیر چمدا ہا۔ پتراں دے شاہ۔ بھراؤ، مالک زندگی کرے۔ بابا، بابا سائیں، میری مجال ہے، میری مجال ہے۔ بابا۔ بھائی نصرت، آہستہ آہستہ وینا، میرا پتر جاڳ نہ پووے۔ میرا بھائی آہدے بڑے آرام نال شبیر ونڄے ہا، متاں میرے اکبر دے آرام وچ خلل آوے۔ چلو ڳالھ کیتی وے، بابا جی میں ہک سطر آہداں، پتر پچھے ہا، بابا جی کوں چمدے ہو، رڄدے نیوے؟ غریب آکھیا، میں ادھار ودا لینا۔ میݙا نانا ہی اٹھی کے میکوں ایویں چمدا ہا، اکبر جیویں تیکوں میں ودا چمدا۔ واہ بھئی واہ۔ واہ بھئی واہ۔ اللہ۔ عرشاں دے بخت لڳے، چھوٹا ویر ہے۔ تھوڑا جتنا۔ بخار ہے، طبیعت سیٹ نہیں ہے۔ وعدہ وفا ضروری ہے۔ تہاݙی زندگی۔ کیݙے سوہݨے لڳدے ہو جیڑھے شبیر دے اکبر دے غامی۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، مصائب تہاݙے حصے دا ہے، بزرگ روون نہ روون۔ اے سطر بزرگاں دی ہے، بابا نیر شاہ جی اپڑدے رہندے ہیں۔ میدان اچ علی اکبر جھݨا، ٹٻے تے حسین جھݨا، در تے سیداں دی دائی جھݨی، خیمہ اچ علی دی دھی جھݨی۔ کربلا دی زمین ہلی اے، فضہ توں پچھس زمین کیوں ہلی اے؟ فضہ ماتم کر کے آہدی اے، لڳدا اے تیݙا اکبر لہہ ڳئے۔ ہاں، جوانی ہوئی۔ کیا بات ہے۔ صدقے، صدقے، صدقے۔ مالک ماتمی پتر ݙیوی۔ چاچا، اللہ۔ پتر ہئی 18 سال دا۔ ٻول تاں سہی۔ پتر نالوں پیارا ہیس بھیݨ دا پردہ۔ بی بی دے عزت آلے مداح میرے بعد موجود ہن۔ سلطان باپ دا بیٹا، مالک غدیری صاحب دے درجات بلند فرمائے۔ میرا عزیز اختر عباس، میرا بھائی حسنین عباس بھٹی۔ اللہ اکبر۔ میں ٹھہر ڳیاں۔ ہک سطر میں آکھݨی ہے، گھر تک روندا ویسیں، ایندے توں وݙی اوکھی ݙکھی سطر کوئی نہیں۔ پہلے میدان نہیں ڳیا، پہلے در تے آ کھڑے۔ اے پردہ ہے، اے پردہ ہے۔ اندروں بھیݨ ہے، ٻاہروں بھرا ہے۔ میں اوکوں شیعہ کیویں مناں جیڑھا ہائے نہ کرے؟ پردے دے اندروں بھیݨ پچھدی کھڑی ہے، لہہ ڳئے؟ غریب آہدے لہہ ڳئے، بھیݨ آہدی ہے، جیندا ملینیں؟ اللہ یار۔ ہائے۔ بڑی روح ہے، کیا روح ہے، سبحان اللہ۔ بس اوکھا آیا حسین۔ دعا کرنی ہے۔ بابا میں ہک ویݨ انہاں نوں سݨا لواں۔ آؤ بسم اللہ۔ کیوں کھڑ ڳئے؟ عزادار ہو، بانی ہو، آوݨی ہے، باوݨی ہے۔ میں صدقے تھی۔ فقیر سر اچ کاسا۔ جیڑھا ݙیہدے او ہائے کردے۔ اے فقیر ہے، اے سر اچ کاسا۔ ویݨ ودا کریندے، ہائے جوان، ہائے جوانی۔ شبیر قریب ہے۔ اے فقیر، اے امیر، پتھر دا کلیجہ ای ہائے نہ کرے۔ جݙے قریب تھئے ہن، شبیر پچھے، کوئی جوان وی نہیں؟ آہدے، میݙا نہیں۔ غریب آہدے، روندا کیوں ہے؟ فقیر آہدے، تیں ݙٹھا جو نہیں۔ تیرے مذہب وچ ماتم جائز ہے، سڄے کھٻے دے نیام چھوڑ۔ میں علی اکبر کھڑا پڑھدا، مجلس وچ حاضر ہوئے۔ آہ، جوانی ہو گئی، عرشاں دے وقت لڳے۔ تیں ݙٹھا جو نہیں۔ غریب آہدے، میں نہیں ویکھیا۔ تیں ݙٹھے؟ آہدے، میں نہیں ݙٹھا۔ سݨ گھنے۔ شبیر آہدے، ہکو ڳلیندا وداں، میرے نال نشانیاں مل۔ فقیر آہدے، ملینداں۔ شبیر آہدے، ݙس۔ فقیر آہدے، پہلی نشانی سمن گھوڑے دا سوار۔ غریب آہدے، رکاب نہ کھلے۔ ٻئی نشانی آہدے، گلابی پڳ۔ میں پڑھ ڳیا توں سݨ ڳئیں۔ اللہ ڄاݨے شبیر کیویں برداشت کیتا۔ ہنجوں رڑھ پئین۔ غریب آہدے، میں سفید ودھائی ہے۔ اللہ ڄاݨے گلابی۔ ٻئی نشانی آہدے، برقعے، ݙاڑھی لہندی پئی ہئی۔ سوہݨا ٻہوں ہئی۔ صحت دی دولت ہووی۔ گلزار بھرا، منبر دی عظمت دی قسم ہے، شبیر آہدے، ہک ڳل کر، برقع نال چہرہ لکاوے۔ تیں کیویں ݙٹھے؟ توں سوہݨا ہی ہئی۔ ݙاڑھی لہندی پئی ہئی۔ آہدے، جنگ ودا کریندا ہا، حملہ جو کرے ہا، لاشاں دے ڈھیر لڳے۔ میکوں جنگ ݙیکھݨ دا شوق تھئے، میں میدان اچ آیاں۔ میں قریب تھیندا آیاں، حملہ ہی جڑدا آیس۔ آہدے، لاشاں دے ڈھیر لڳن، اللہ ڄاݨے کتنے ݙینہاں دا تسا۔ جݙے میرے تے نگاہ پئی ہے، پردے چوں ہتھ ودھا کے آکھیس، پاݨی۔ تیݙی مرضی ہے۔ اوندے ہتھ چوں نور دی لائٹ نکلی ہے، جیں آسمان نال ٹکر کھادی ہے۔ میکوں زیارت دا شوق تھئے، میں آکھیا، جیندا ہتھ ایݙا سوہݨا ہے، اللہ ڄاݨے آپ کیݙا سوہݨا ہوسی۔ میں قریب آ کے آکھیا، جوان، مدینے والے محمد دا واسطہ ای، ایہو گھوڑا روک، برقعے ہٹا، زیارت کرا۔ آہدے، مدینے والے محمد دا نام ہے، گھوڑے کوڑیندا ہے، برقعے ہی چیندا ہے، روندا ہی ہا تے آہدا ہا، رڄ رڄ ݙے، ایندے ݙیکھݨ والی مدینے رہ ڳئی۔ واہ۔ جیڑھی آہدی ہے، توں نہ رو، میں نتھی ویندی۔ کیا بات ہے بابا۔ شبیر فرمائے، بس؟ آہدے، نہیں۔ اللہ ڄاݨے مدینے کون رہندا۔ ٹٻے تے چڑھ کے آہدا ہئی، راہ نبھالو۔ غریب آہدے، بس؟ فقیر آہدے، جی۔ اے ہتھ ٻدھی، تیرے رووݨ واسطے نہیں۔ سطر غور نال سݨ گھدوئی، اڳاں پڑھݨ دی لوڑ نہیں۔ فقیر آکھے، بس؟ شبیر آہدے، میݙو ݙیکھ۔ میں سادات دی دھرتی تے پڑھدا کھڑا۔ سیداؤ، مینوں ممبر دی قسم ہے، فقیر ݙٹھے، غریب آہدے، میݙا پتر ہے۔ آہدے، ایݙا جو سوہݨا ہئی، پیارا نہ ہوی؟ غریب آہدے، پیارا ہا، دین نہ بچدا۔ آہدے، توں کوئی حسین ہے؟ سید آہدے، او غریب میں ہاں، او میݙا اکبر ہے۔ آ رل کے جوان ڳل۔ اڳوں امیر، پچھوں فقیر۔ قدم چیندے، وت چہرے دو ݙے۔ وت قدم چیندے، وت چہرے دو ݙے۔ عزادارو، شبیر اوکھا ٹردا ہے۔ میں تیݙے کلیجے دا اندازہ کرینداں جو کتنا تیݙے جگر اچ علی اکبر دا درد ہے۔ اے ہے لاش۔ اے پتر ستا پئے۔ میکوں ممبر دی عظمت دی قسم ہے، ہر قدم تے چہرہ ݙیہدے۔ وت چہرہ ݙیہدے۔ اے شبیر آ ٻیٹھے۔ جیڑھے غریب ݙاڑھی چمی ہے، فقیر آہدے، من ڳیا تیݙے۔ اللہ اکبر۔ نہیں آیا او شیعہ جیندی ہائے نہیں کری۔ بڑے حوصلے نال میں پڑھی کھڑا ہاں۔ کیا روح ہے مجلس وچ۔ تھوڑا جتنا میں ݙساں۔ من ڳیا۔ اے تے شبیر آہدے، ہݨے ناہویں منیندا، ہݨ کیویں منے؟ بابا، فقیر آہدے، میدان توں گھن کے پتر دے آوݨ تائیں میں ہر قدم تے تیݙا چہرہ ݙٹھے۔ تیݙی ݙاڑھی کالی ہے۔ جیڑھے ویلے دی ݙاڑھی چمی ہے، میں ݙٹھی ہے، چٹی ہے۔ جیندے ایہو جئیں ٹر ونڄن، انہاں دیاں ݙاڑھیاں کالیاں نہیں رہندیاں۔ میں مر ڳیا۔ شبیر ݙٹھا ہے۔ ہک وقت بیٹھ۔ برچھی دے پھل اچ حسین ہتھ پائے۔ مرشد، برچھی نہیں ہلی، جگر ہلے۔ جگر نہیں، کربلا دی زمین ہلی۔ بابا شاہ جی، صرف زمین نہیں ہلی، اللہ دا عرش ہلے۔ بابا عامر سائیں، شبیر ہتھ چائے، کیوں؟ کڈھدا تاں بچدا نہیں۔ بھیݨ آکھیا، جیندا ملا۔ کوئی ٻیٹھا ہے؟ اکبر جیندا۔ او میݙا سوہݨا ٻچڑا، راضی رہو۔ میݙا جوان ٻچڑا، میں تیݙا ٻڈھڑا پیو ہاں، توں میݙا جوان پتر۔ برچھی ہئی گہری، ہک پھل اصغر چھا، ݙو مڑے۔ اللہ اکبر، اے شبیر دا کم ہے۔ تیݙی جوانی دی قسم ہے، جݙے شبیر آکھے نا اکبر میں تیݙا ٻڈھڑا پیو ہاں، پرچی بھل ڳئی اس، اکھ کھولی ہے تے ݙیکھ کے آہدے بابا۔ سید آہدے ہاں میݙا جوان ٻچڑا۔ علی اکبر آہدے بابا میں تاں گھوڑے توں جھڑاں، میݙے چہرے تے دھوڑ ہے، تہاݙے چہرے تے دھوڑ کیوں ہے؟ غریب پتر دو ݙیکھ کے آہدے، توں ہک دفعہ جھڑیں، میں قدم قدم تے جھڑدا آیاں۔ او تیرے قاتلاں توں پچھدا آیاں، کتھائیں میݙا اکبر ݙٹھا وے؟ واہ جوانی ہوئی۔ اتھے بیٹھ چا پڑھوں۔ میرا حوالے، بس میں راضی ہاں۔ بی بی راضی۔ 1641 میل دی تھکی ہوئی سیدزادی، علی بھائی، تہاݙے تے راضی۔ اللہ اکبر۔ بابا، ایویں ݙٹھس۔ اکبر، میݙا سوہݨا ٻچہ۔ کنڈا لڳ پووے تاں پیو برداشت نہیں۔ ہائے۔ اولاد دا کنڈا پیو برداشت نہیں کردا۔ شبیر ٻچی ݙٹھی ہے۔ ہائے، کوئی نہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ بھائی جی میں پڑھدا، میں پڑھدا۔ شالا ہے قبول ہووی، آباد رہو۔ نگاہ کر کے آہدے، اکبر، میں تیݙا ٻڈھڑا پیو ہاں، توں میݙا جوان پتر ہیں۔ اکبر، میݙے نال مدد کرو۔ بابا کیڑھی اتنا رنے حسین جو ریش پش۔ اپݨیاں ٻاہیں میݙے ڳل پا۔ میں اپݨیاں ٻاہیں تیݙی کمر اچ پینداں۔ بابا کیویں دے غریب آہدے، وعدہ کراں جیندا ملیساں۔ آباد رہیں، آباد رہیں۔ ارے بابا کیندے نال؟ غریب آہدے توں اتھاں آئیں، میݙیاں بھیݨیں دروازے تے آئیاں کھڑیاں۔ رو رو کے آہدے شبیر اوکھا پارا ہے۔ آہا۔ واہ بھائی واہ۔ الحمدللہ، کیا روحانیت ہے مجلس۔ خلوص نال گھوڑی وچھی ہوئی ہے، میݙے ݙیکھے جیندا ملیں میں۔ اکبر آہدے بابا، ہر بھیݨ دا اپݨا مقدر ہے۔ تساں وی وعدہ کر آئے ہو، میں وی وعدہ کر کے ٹرا آیاں، میں ستویں کوں گھن ویساں۔ اکبر دی آواز آئی ہے، بابا، برچھی کھا ڳئی ہے۔ اللہ ڄاݨے میݙی بھیݨ دی کیویں ودی نبھدی ہوسی۔ جیڑھی آہدی ہئی توں نہ رو، او میں لتھی ویندی۔ واہ واہ۔ کرلا یار کرلا، جیڑھا نہیں روندا کوئی منت ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ شالا رزق اچ اضافہ ہووی۔ اڳلی سطر تک جی خدا گواہ ہے، قیامت دا ویلا۔ جوان ٻچڑے ضعیف پیو دے ڳل پئی پئی ہے۔ شبیر نے اکبر دا سر مونڈھے تے رکھیا ہے، میں ݙیکھے۔ اماں دنیا اپݨیاں ٻاہیں حسین اکبر دی کمر اچ پئی ہے۔ یا علی کر کے حسین اوکھا اٹھائے۔ منگی کر دعا، کہیں ٻڈھڑے پیو کوں جوان کلھے نہ چاوݨا پووے۔ پیو جیندا چاوے، مایا کلھے کلھے۔ او ٻڈھڑا پیو اے، جوان پتر اے۔ جیندا رہے۔ الحمدللہ۔ اے روح مجلس اچ تہاݙی جوانی ہووے، میں ݙیکھیں، تیݙی جوانی دی قسم چائی آندا ہے، ݙاڑھی چمدا آندا ہے، قدم زمین چمدی آندی ہے۔ تھک پیا علی اکبر دے غم وچ، ہائے نہیں تھئی مکدا ہے۔ اکبر حوصلے ݙیندے، بابا ہولے ٹرو، مینوں خیر ہے۔ حالات مصائب، تیری جوانی۔ اے پیو ہئی، ماں دی کیڑھی حالت ہے؟ اللہ اکبر، میں تیرا نوکر جو ہاں، میرا بھائی آہدے پیو ہے، ماں دی کیڑھی حالت ہے؟ ممبر دی قسم ہے، جیلے لاش گھن آئے، بھیݨ بھرا رل مل ٻیٹھے، رو کے بی بی آہدی ہے، برقعے اچ پالݨ او برچھی کھا ڳئی ہے۔ آہدی ہے، تیݙے ٻچڑے ہوون ہا، میں چا کے کھلاواں۔ میں کائنات قربان کر ݙیواں۔ سیدزادہ، تیری ذات دی قسم ہے، کئی کم ہے تیݙے دا پیا خشک ہے، چئی آندا ہے، ݙاڑھی چمدا ہے، قدم زمین چمدی ہے۔ ادھا خیمہ توں دور ہے یا سر لہݨ لڳی ہے۔ ٻچڑے کوں سمائے، غریب ماما دا ہے۔ خیمہ توں ݙیکھ کے آہدے، جنہاں ملݨے میرے اکبر کوں جلدی دیر نہ لاؤ، میݙا نہیں بچدا۔ بابا، میرے بھراواں دا حکم ہے، ماتم والا ویݨ ضرور پڑھو۔ شبیر دے مداح خواناں توں معافی منگ کے منگی کر دعا۔ کہیں بھیݨ دا کنوارا بھرا نہ مرے۔ سارے آکھو، اللہ نہ کرے، اللہ نہ کرے، کہیں بھیݨ دا کنوارا مر ونڄے۔ ڈاکٹر جی، غسل ملدا ہے، بھیݨ روندی ہے، کفن ملدا ہے، بھیݨ روندی ہے۔ جیلے میت تیار تھیندی ہے، چارپائی گھر گھن آندے، اڄاں رکھدے ودے ہوون، بھیݨ اتے کھڑدی ہے۔ موئے بھرا کوں سہرا وی پیندی ہے، دانا وی بݨدی ہے، اوندے کفن دے نال دوپٹے نوں ڳنڈھ وی ݙیندی ہے۔ ساریاں بیویاں کوں آہدی ہے، میرے بھرا کوں آکھو، میکوں پلو ٻدھا ݙے۔ اکبر دی 4 سالاں دی بھیݨ برچھی تے چڑھی ہوئی ہے، ماتم کر کے آہدی ہے، ہک واری اکھیاں بھال ہائے، پردیسی وی رونا، کر بھیݨ دے نال کوئی ڳالھ۔ جی۔ بی بی طاقت ݙیویں، میں اڳلا ویݨ پڑھ گھناں۔ بھیݨ بھرا دا زخم چمے۔ ٻولو، کتھاں ہئی؟ زخم چمے۔ ایہو جیہا ویݨ کیتا ہے جو پردہ دار بیبیاں جھݨ پئی ہیں۔ ماتم کر کے آہدی ہے، دل سکدی ہے اکبر، او سہرے پئے ہا، حلب دے پاسے او چن چڑھے ہا، اوندی صغریٰ بھیݨ وی نال ہے، پردیسی۔ اے ویݨ نہیں، اڳلا ویݨ وت پڑھدا۔ اڳلا ویݨ، سیدزادہ تیری ذات دی قسم ہے، نیاز حسین۔ ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، میں اڳلا ویݨ پڑھ ݙینا۔ جیڑھا بندہ اڄ تک نہیں رنا، بھیݨ بھرا دی لاش تے ماتم کیتا ہے، سب توں چھوٹی جیڑھی چادر تے ڈھلی ہے، علی دی دھی آہدے، معصومہ، ذرا چادر سنبھال۔ ماتم کر کے آہدی ہے، ویر جنہاں دے ہائے او سفریں مردے یاد نہیں لہندے، انہاں بھیݨیں کوں پردے ویندے کھل ہے۔